بسم الله والصلاة والسلام على رسول الله عليه أفضل الصلاة والسلام. مرحبا بكم البنات، ان شاء الله تكونوا لاباس وبخير في رحمة ربي ان شاء الله يا ربي، وتيكم فيديو تلقاكم في صحة جيدة ان شاء الله يا ربي. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, Inch'Allah. Donc aujourd'hui on va faire ensemble des choux-fleurs, comme vous voyez, au four. Là je les ai fait passer à la vapeur, ils sont cuits. On va voir les étapes ensemble. هنا كما كتشوفوا اليوم راح نديروا ان شاء الله البنات لهذا الشوفلور، ولا كما يقولوا في بعض المناطق في بعض يعني الدول العربيه يقولوا القرنبيط. كما كتشوفوا هنا فورتو، تحبوا تفوروه ولا تغلوه في الماء كما تحبوا نتوما. هنا فورتو، راح نشوفوا لي زيتاب مع بعضنا ان شاء الله. راح نبداو بسم الله على بركه الله. راح نديروا لوز حبات تاع البيض. هما لي زانغريديون تاعنا، تسمى غير البيض ولا الحليب والفرينه ولي زيبيس تاعنا. جي مي 2 œufs. راح نزيد هنايا شويه حليب. Je vais rajouter un peu de lait, pas beaucoup, moins d'un demi-verre à peu près. Je vais rajouter les 2 gousses d'ail. ندير شويه تاع ثوم، 2 سنينات تاع الثوم. Si vous voulez mettre de l'ail en poudre aussi c'est pareil. هنايا ديروا الثوم كيما هكا، ولا ديروا الثوم تاع يعني تاع البودره هذاك. 2 gousses d'ail. Ensuite je vais rajouter la coriandre ou du persil comme vous voulez. Moi j'ai mis de la coriandre. هنا ديروا شويه دبشه البنات، ولا مدنوس ولا نتوما وذوقكم. كيما شفتوا. وهنا نزيد شويه تاع الفرينه. Et là je vais rajouter 2 cuillères de farine à peu près. Je vais rajouter un peu de sel. Je vais rajouter mes épices. Curcuma, شوية كركم، نزيد شوية فلفل كحل، un peu de poivre, un peu de gingembre. درت فلفل كحل، وهنا هذا زنجبيل. راح نزيد شوية بابريكا او هكا فلفل حلو يعني مرحي. تحبوا ديروا الحار تاني معليش. لي زيرب دو بروفانس، الاعشاب منسمه هنايا، ونخلط كلش مع بعضه. Là j'ai mis des herbes de Provence, paprika comme je vous ai dit, et je mélange. Vous voyez, نخلط كلش مع بعضها. هذا اللي يحب ما يقليش، اللي يعني ما يحبش الزيت، يديروا في الفور هكا باش ما يعودش ميدم كما تشوفوا. هنا راح نرفدوا الحبه كما تشوفوا، كما راها هكا. نغطسوها في هذيك الخليط. On trempe les choux-fleurs dans le mélange. On laisse égoutter un petit peu. Ensuite on la met dans le plat كما تشوفوها. خلطوها في هذاك الخليط ورملوها.
نشفي هذاك الخليط مليح. فوالا خلوها تكتر شويه. ومن بعد نحطها في البلا. حاولوا ما طيبوش بزاف هذا الشوفلور باش لا قابلكم بزاف ما تقدروش تهزوه. Voilà, on essaye de pas trop cuire les choux-fleurs, pour pas que ça soit vraiment trop cuit, pour qu'on puisse le tremper. Voilà. Ensuite, on le pose dans le plat. On continue l'opération jusqu'à remplir notre plat et je le mets dans le four. كيما راكم تشوفون البنات كملت الحبيبات تاعي راح نديرهم في الفور 180 دوغري يتحمروا لي. حمرهم من تحت ومن الفوق. Là j'ai fini mes choux-fleurs, je les ai trempés, je vais les mettre dans le four à 180 degrés jusqu'à obtenir la couleur que je veux, qu'il soit bien rouge. Voilà. Et là c'est avec la même farce les chutes qui restaient ou les petites miettes qui restaient. Du coup je les ai mélangées, j'ai rajouté juste un œuf et je vais les faire frire. Et celui que j'ai mis au four, c'est pour mon mari parce qu'il mange pas de gras. Du coup je les mets au four et celui-là je vais le faire frire. Voilà. هنا البنات داك الدكداك هذاك اللي قعد تاع الشفلور ديما يطيح لنا منه هذاك الدكداك. دوكو وسيتو درتو في هذيك لافارس برك وزدت له حبه بيض وراح نقليه نديرو عجيجات كما راكم تشوفوا. وهذا كي درتو في الفور ان فيت لزوجي ما ياكلش المليدام. دوكو درتو له في الفور كما شفتوا. وهذوما راح نديرهم في المقله مقليين. هذا هو البنات الشفلور تاعنا اللي درناه. هذا تاع الفور كما راكم تشوفوا. هذا اللي درته في الفور شفتوا كيفاش جا. وهذا اللي قليتو العجيجات هذوك اللي بقاو بقليتهم كما راكم تشوفوا كيفاش جاو. وهذه هي الطابله تاعنا تاع العشاء تاع الليله. ان شاء الله يا البنات تعجبكم الطريقه وتجربوها. ونقول لكم مع السلامه البنات. Voilà nos choux-fleurs au four et cela c'est les restes que j'ai fait frire à la poêle. Voilà notre table de ce soir. Je l'ai accompagné avec une mini salée et un peu de sardines, un peu de salade. Et voilà. Voilà, j'espère que la recette vous aura plu. Je vous dis à bientôt, Inch'Allah. Au revoir. مع السلامة البنات.